اكو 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 يا ناكراي اكو يا ناكراي سليبتي سليبتي قال له ريسني قال له ريسني كان ديان دولار لا سيدي يا خوف سرقه الافر يا حرمه حرمه بعد ما لقيت الشيخ ناقا ناصر بعد الشيخ ناقا ناصر سيدي يلا بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته قدمنا ما انت قبلها او دور كورونا قاداديق دورا وحا كميدا halka iyo caabul waaqay amnida ugu dambeeyay orgalkii fartaaga haye joogay wixii uu kala qaday ninka dhaqaaqay badal istaari doona halka iyo Soomaaliland galto u dhacay ay waa horay ugu dambeeyay ee godobirsay iyo holoshoostood iyo orodkood ka dhacay waxan ka sugeynay wax la shariimadeen iyena abiib badal istaaga haye odayi hamsihiya saaxiibka shirku xaray qabtay iyo xilibaanada diraade dabida la hor istaagay ayagana abdeed baad ka siinaya iyo ay ka soo baxay sidoo kale waxaan ka marreen meesha siyaasiyiin kariye kuma jirtee intaan siyaasadda u gudo galin waxaan maanta qac ka siin doonaa adduun istaagi doonaa shirkaddi weyneyd maadaama arrimaha bulshada arrimaha bulshada aanu qayb ka nahay bulshada wax la tahay audio sigooda aan nahay in ma mar arrimaha bulshada laga hadlo waa macquul halay waxaa soo baxday shirkad weyn oo balaaqiya oo kor u qaylinaysa oo maca oo wahaabiya oo naaga oo qeyradeeda wadata oo adiga lagu rayay maca oo inteeda lagu tuuranaysa oo magaalada sidii wahaabiyadii gararka oo weynaayo kale tabtooda mid koobigoodiya oo laakiin naaga baa xalay soo booday oo dumar leeyahay oo socota dumar leeyahay xalay waan nafisana waxay dhahay sheekad baan helay oo waa u kala kacday erkay geeyay laakiin baa isheegay dumar leeyahay ugu qaat anigu waa wataa waqti anigu waa idin wataa sidaa naag ilaahay baa ugu talagalay inay wax u gaamiso taas hadda ay xanaaqinayeen dumar baa dadka gabadha yihiin waa ku dhiirinay haddii horta naagi wax u gaaminayso ama fadwal ka dhageysanayo ambiyo iyo nabiyo naaga baanu arkay ama maqlaydahay intaa waxaa sii dheer xalay midda hawada geysay oo idin fadwootay oo tiri nina lacag wax nina irsaaqada haysaa guusa nina ee aad erkaa geysan oo sheerta kala daashay galabta isdhiibtay galabta raali gelin bay bixisa waatana ayuu raali gelin bay bixisa dhegeystay macalinkaygi baa hor jooga macalinkaygana calaa cayn waraas macalinku wax weeyaan waa waxaan loo waxba looma dhigi kara dii ha raali gelin buuxda ayaan ka bixinayaa macalinkaygu hor taagan yahay dhumaba marka haddii deginin qof weyn oo sariirta loo fadhiyo xurma maamala cusub weyn qof weyn oo sariirta loo fadhiyo xurma ma garanaysa saaka waxaa la yiri adiga la ku rooyahay gaari aan ku qadaali oo igba istaagay inaan war balaysa war balaysa si kalaaw wey aanay ma aad wahaabiyadeeda mid isbedelay miyaa arag oo ma mid isbedelay ma aad oo ma marka dumar oo kale ahaada iska hubiyo waxa taageeraysa farqa iska hubiyo intaas waa kafta ka aan dumarna la kaftamay ah hooyooyinkii waa jecelahay arrima la'aanay ma hayso taas waa kafta haddana xagga wahaabiyada gararka u gudbo horta nin gabar reaction ka bixinaya daato sheekh suusheeli waa wahaabi arab culimada anigu aan ka mid ahay oo ahlus sunna wal jamaaca la yiraahdo oo naag reaction ka bixinaysa arigu kaas maana u baahlay wuxuu yiri dumar dumar oo ta afar sano lacag ayuu ta gashaan nin wada guursaday waa loo saabinay wax gaalaysiin miyaa subhanallah illa miyaatay maya gabadha anigu waxay tiri nin faqiir ah lama guursan karo anigu aan qaba anu ayuu baanahay nolol adag baa soo maray si kasta jirri baan ahaan jiray hoog iyo ba weligay anoo waxaysan ma guursan sababt maxay ilaahay baaba ila anig maalintaan guursanaya mas-uuliyad baan qaadaya gabadhaan had dambiga gasha maxay gabadha hadalkeedii waa kare ila dhegeyso leeyahay nin faqiira ha guursanina ha guursanina nin faqiira abu garweyne taashku bixinayo asagana waa ku sii daynaya gabadhaan waxay tihi nin aan xoolo haysan ha guursanin laannahu gabadhaan maanta la guursado maanta mas-uuliyaddeeda waalidkeed baxaya aniga gabar baan dhalay maanta habaan baraa waa koriyaa waa ilmahaygii mas-uuliyadda aanay saaran maalinta laga guursado mas-uuliyadda waa ka wareegeysa soo ma okay mas-uuliyaddeeda nin bay ku wareegeysa caafimaad haddee noqoto waxay dhashay waxay cunayso iyo waxay marsanayso iyo waxay mara xiranayso soo ma okay ninkaad usi lacag haysan
إلهي جورك صدق أوران مرك أود جورس أود بحيث مرك إلهي إلهي مرك عزك أدي جورسك أود بحيث لأن الله يخدع ما يري أود بحيث هدا مد أود جورسالي هدا أود اللي بق جورسالي هدا أود سده جورسالي هدا أود أفر جورس منك عزك أدي أود ما يواينها وينها كفر أنت حقك العيت الجواد عن كهل السنة ومدرس مأران العك هيك عاتا والله عيب أديار يكون بورسك وريته ما حالك هذا بحاجة ما كان بس والله وقع لا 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 دم بيجي شيء يقول كسامة أنا وحنا أمسنا هاي أيوب حان نروح على نقص الصمر ما هي كذي هم كويات ده قف ما أنت وعيك وكتشره أو من حد ما أنت وكتش وين هاي وين رجعت وكنت على لا يمه نروح قص الصمر يعني نروح لك بس صمر يعني نروح نقص الصمر كل شيء بس وين نروح على الصمر يعني كا أنت دلوقتي صارنا تدور قبل بنقص ولي أنا وحيسن بنقص أنا ما بك عصور هذا عدل على يقول عو على تحت مركب سنين اللي أنا حيستعيد أنت إيش أكتر واحد اللي هدا أودد جورس غف بال عروه يغف كان يمسوي بغاية ما أنت اللي هو مهرا يا ولي هاي مسوي يدي هذا قاضي هدي على كورة يا وارد كذا الله واه نكيد هذا لبقى هو مش غادة لبقى هو مش غادة نكو أنو وسوس كقوقين شاب وأنا كقوقا مركب وهابيوي انت حلوك الريتان عرورت هوالين فخرنا يا رجوع رأي وح أمدينا وح برش لعانتا ضيع ترضا إياك الدربيات تشوفة وح كلفي وح ويا أفكع صديق أسكن علي سكيا حابري عرورتينا وعدية برا إن وح برتان شقيستان بعدين جورسلان أمسيود خالا بل كدعية إن أتراحضان نهدي على كروي هاي سكيا حابي مولا يا مك سو كروي لا يا دب تشوف ولا يا هو يدا يعمل ولا يا المدا يعمل ولا يا الماء أخضر سوح كبر ما هيستو وكده يعتبر ما هيستو تاسع قلاني يكيبو بيني ليه أنا أبو كرويني إيش أفرشتو وحتر على قال ما تاي وكسر بيه بعصو هري هذا هذا كان يدك أنت عن قدام بس يدك إيش وحقه الله ينكاس يا أقول سنين أنا فقيرة دينتا دوشت صلاة وتكلم قرآن وحافظ يهوشاق وينه قال كي سؤال كاتشوغي يعني إسقى أستغفر الله العظيم وأتوب إليه إله الدم بدفنك ودي سنينا قروين هدوليها إسقى أطهلا هلا كيدو حكم لها وايتي نك هدو الشيخ هاي وقلت لك هتشوفه وحنا كنا نقول إسقى أسكو على الشيخ وحو العجمة هيستاهل مسيودة وتقال وحوكسي سبحان الله استغفر الله وهذا كان بلعب على سان ويد دبرتي بلي وهذا الشيخ هو هذا الشيخ شيخ لطا واحد يقول لي قال كابا لا هاي الشيخ لطا هاي علم برات علم يا قاعد برات هاي هداد ما انت نوع دسيد وعد جاجا اذا هاي ازو اشك مغرية ما اشك من قوله يا هارو كمان علم قوله يا هارو قبل ده ادوشتين هذا يسال الهي عابدين او ايسن سيد او شق ايسن كمان يا علو جرين كده أو وين الشيخ اللي يقول كذا؟ الشيخ الناتي سوي يقول كذا. ميقول الله سبحانه سبحان الله ما هي دم يقولش. فهذا نكاس من هو قبض على نوعا ديجا إني يقول إني أديار كوي بندار تي. بشيء كذا. نتكلم عاملة سبحان الله ما كل بيجي هذا. بس أروح رجع ولا يا أقوى سواقة. وحاسين وما تقوى هستا. أهل قف أهل السنة هو حكاه لي أكيميس وقبل كلا الله وأبو هاد قربان انت اصبر وقوص على المرفوع يا بوف يا قرق ما يقولوا يزور ايوه يا مودا هدي افهم وفهم كل صاحب رايو وسي مارتي دور دور ما كان مارتي ذا شمال ان تدور بريب واحد يا ريحان كنا اوغوي كشعوق تدور بريب كان شوكتا اصبح بدا شمال حاس تدور مع الموت اوغوي واحد يا ريحان كشا تدور بريب كشا تدور بريو اي امور عملت هاي ماركا وحي سوى على المرسى سيطرة هوا سوى سيطرة هوا شكوين ديبك عيسى هذا واقع شايته سوقا ما عنده ما تدم بلا بسني ولا بسني كم هذا يلقى رئيسي سبحان الله انت الله خلاص هاي مركب حاله وردي وريان دين تخرج اللي كيف حاسين هذا كم هذا عزم هاي تري نك هادو شجع يا جهوي يا اسيء وطالعي صوت وهم اسيء الشيخ نبي تشرح وقري اسيء على وقري اسيء وطالع ادم بيجس ملاعكتها ماش اسرع من اسيء حقوق رئيسه قفنا ما أنت منك حين كرو تشنجي كريات ناكت سمعت أسوق ما دي كرا إلهي وشيخ خاجي بعنا هاي ناكت تشنجي إلى جد ما دي كرا
أيوة شقيسان وما يا قف كسر هاي كيسو راعي شيخ الدنيا هاي تسا شيخ سوا وجالسي مرة كسي قد ما يرنها بشان زالة دور نار وذكا إن سوا كيا وقف أكيف كدين كرو قارب وهاري سوب ودي وهاري كلا عصو فديو سررت سررت على حرك وعين هور بودنا هور عرارينا استجية اسكفيري يا مركور اسكوب غاتا واتشعر يا شيخ هشان وحان قلت وين كعرية لكن إلهي هاي للشيخ انت سكيب قد بيا بسي فقال ما يوحي كفترة أرميها النيء سياسة يا ديام حالي واحد عاي شير بعد عاي حالي لقوب الله سلاسة رزاوية حمس شير كاس انت صدعين حسن شيخ محمود إيه حمسة وعلى الله الشرعي وحالي وحالي لقوب الله ما إلا ما قعابه رئيس الوزارة لبعض رئيس الوزارة كحيانك لبعض رئيس الوزارة كحيانك لبعض ايه قولها وسيلة حمسة يمد كان السعال كيكو سيحيق لها بلا يرادو إبرا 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 سعال بلا يرادو ورحان وينة أيوه حد سوك في انجري دوان كدير حابا مقلايد شركي مركو فرمي لها بلا سوويني مقابا مبا أوه بل أريا حمسة أستاذ أريا حمسة إساد غيبا وحوطان ما عدرتك على وطان أريا حمسة أريا حمسة أريا حمسة أريا والله بالله تالله أريا لا يشارك لي ورم حاجة ربطا ليش أربع حكومة قعوا حبسي تراهم بدر والحسن ويا أخي كان عدي هو جام هاي اللي بعطينا يسا هاي فرام بيوريو نكي بيك إحنا حبسين هنا أتري مقعوا كرهن دي كرهن لو دعوة وهي كان سنبرا يو هاي هاي ماشي يعني وح الله يعوي مك نمك كاس حان بك تشوق يعني جيك سكني يعني يا رياشة عندك أنا قول كل عام كريم تدوات يسدد حلبان الضارور أما تحمر تشوق حمسة ورئيس الوزراء ودي حرج خد ودوبان حابس عن تواجه يا طيب يدعي كتير كافر كرا سكت على واحد سمع يستعمل كرا حتى حرك ما لقى كرا أنت قلبي زي استعمل دي كرا حمسة أنا جا كوت شو غني سيرت أصعب ما ليه كرا إلى أسمع واحد كوت شوفني يا موقت حسن أنت ويا رأوليا نكان كف أود صرف أول فأول س ما تسي ولا تسكت على ما ليه كرا كافر ما كان لازم نبغى كاستنا نحن حاولنا لما قابلها وكل ساعي أيوه هاي ساعي وين رجالك فين كسر الحال بيك لا تاعي هلا سال لا ما قابلك لا أنا يا ر ر ردي وقولي دير وقولي نبغى خليها لا أنا يا ر تنتهى كفر بس كمل عملها هو يا دهيا دعس كوي توارد بس قصدك قصي عام صراحة يمو نبغى كاس ولا يا ر ما يا دو وادك بالواقي كوي دارو تدوات زح اللي بعد وآن حجز الوزارة هذي شف شفان كريم باك شفان كريم أنا حر كريم كريم هذا الوزارة اللي حارسه كتيرة كم صارك هنا؟ إلى لك الحين يبرم إلى هنا لك البريق قال كاس هل كاس عندك يوب؟ قال تقول هذا دول استعمل سومالي لين أوصل لمن يعود أقول لك سيريا سومالي لين واحد عظيم نكي إلى أبيبها بابنا بحد البري بورا موسكو قاضي أب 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 أول مستوى نكتب ما تمن سياسة لا يفتشلو كتيرة جات كتيرة بلا بنا بحد وحان إصلاحين ما أنت سمرهون أما جود البيرسي كأوتقان ما أنت ضعيف ساعة أنت أفضي يكندي بعطوه سقى حرقة وبوضية استيد بكل واقع يا مصلح أودر استيد أودر استيد سأود أولين أود أولين وحانك صباح يا سلام جمهوريه الصومال عنو راتو عنو راتو جمهوريه الصومال عنو راتو عنو راتو انا لله وانا اليه راجعون انا لله وانا اليه راجعون انا لله وانا اليه راجعون اذا انا لالان صومال عنو راتو جوكني ما انت واحد اسلا حرمي قاتين داعي اسك فرين يسقوا على يالو كان إذا كنت شيء إنه ندايني بالهاي نكمل مدك على نقول أبا أرجع تاعي لا صعب نعم هاي حتى هادو ما أنت كان بينجري وده كان حقيقي أوك إذا سيالي يعني إيه هنا هي هنا ناس يقول هاي هنا ناس عز ما بل أتوقع أنت ترى ليجي هنداي أنت ترى ليجي أتوقع أنا هون أكره حتى هنكم تشرو يعني حس بتيشا أتوقع أنا يوقع تها ب الصار يسأل شو تحسوي موقت حتى إذا وكمان قاية أيها الناس كنتم على حسبي نعرف ويستع الله
الله وا waxa weeye waa qof ilaahay la maagay al-xurmadu qaalisana al-xurriyadu qaalisana hadaad sida seeta iyo dac iyo qabir ku weynaatid ad karaad in kan xurmadtaan maanta wax la soo faystamaash ninki abr ku tuuray isaago baba waa wax waa wala wala haya ama wala kala tagaya su wahayay taas da wariyan taas iska baa isaa waya hoodeeda leey niyo ma isnaar ma la hawsaaleen سنار مي مرا وزارين ما غا دا نريس مو خبا قايسي توكتا سي لو سوغي لو سوغي ام غلا سبارا نوتو سبارا نوتو موسى دا او موسى موسى دا وادي غلا موسى دا ماشي كتا غدا ويل اسا غاي با هي ارجع على ريون زعما يا واد انا حبرك اور اور باي بارس هاي كو باي كو غلا باي سو غدا ما بدا كلام عين ما يسا غلا كلام عين قدر بيرس الله الحرية الدين ويديني الله وي إذا موت الدين وكوايا الدين ويديني أول بس سوا يخدم على سير كعصي برا مسبورو هل كاس أنا كي أقول بقول بيرسي نكين نو كسر اليوم هذا كوتا وي هل كايو عبد الواق عبد الواق ما توه حكى عضي والسوق مقبي وفد يهرج الله ذا عبد الله غيبي شركة السوق مقبي اسمه الله ياشي لاست جيم كي waxaynu maxaniga doonaysan hubaan doonaynay warnimay ho anagu huma hayno odayaal mareexaan aanahay oo yacsumay ee deegaanka u timaadeen masuuliyiintii gobolka degmada aanahay anagu moodiyan ma nihin hubna ma qaadan hubka ee rag ciidan oo dawlad ay qaatay meel ay jiraan ma naqaan ee waxa aad leedahay gaari meel loo dhigo oo lagu sawiro iyo waxaasna waa wax kala qabta ma aha magaalada noo dhaafaariyay waa yahay ee daawa baxayna dira ila suuxi baxayna suuxi baxayna markaas meeshaas aluuka dareeray waa luuka sidqaal intaas xasanow waa ogaa ee noonki hub kala hayo ee ay calaadoon iyo lima shuruq yana waa ogaayeen haddana waxa loo diyaar garoobaya waa duulanka soo qaadi doono meeshaasna wax wada hadal la yiraahdo oo hub laga wada hadlaa ma jirto hubkayagii ilaahay meesho maray markii aad dhacday waxaa u diyaar garowna marka waa face-ki labaad ee Xasan u diyaar Xasan diyaar saday meel kasta oo joogtaan Farinta Isgaarsiya heer ma rihaan ma walba la hadlaya Turkiin de waxa ka soo waa gurmad daarad meel kasta oo joogo waxa ka soo waa gurmad laakiin qaad hore idinku diyaar ahaa yaan la idin gaadin daaradkeedu kugu fog yimid kaga badan ba 3 saac ii socday ii socda oo meel fiican ba strategy ba degantii laakiin yaan hadiyaal ku rooya ya gaad ma dhici gaad yey dhici waxaan ognahay duulanka waxaan ognahay diyaar garowga waxaan ognahay xaal sidoo yahay hal diyaar garoobo daarad waqana loo diga dilah wa salaam ya wa salaam alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh ciao ciao